یک حصه مهاجران مهنتی با درود. نشر خبری را با آخرین تحولات تاجیکستان و جهان مستقیما روی موج رادیو مهاجر میشنوید. امروز 16 سپتامبر 2020 سال است. وزارت کارهای خارجه اطلاع می‌دهد که با مقصد برگردانیدن شهروندان تاجیکستان از ممالک خارج از جمله از فدراسیون روسیه، ستاد جمهوری اوید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیکی اوید به پیشگیری پنجشنبه ویروس کووید 19 قرار قبول کرد که شرکت هواپیمایی وطنی سامان ایر از 16 تا 30 سپتامبر سال جاری 71 پرواز چارتری علاوگی از شهرهای گوناگون روسیه به تاجیکستان را انجام دهد. گفته می شود که پرواز چارتری طبق موافقه با مقامات رسمی روسیه صورت میگیرد. تاکید می‌گردد که مسافران باید با خود شهادتنامه موجود نبودن سرایت کرونا ویروس نوع کووید 19 را داشته باشند که آن نادرتر از 96 ساعت یا خود 4 روز پیش از ورود به تاجیکستان تهیه شده باشد. همچنین کودکان تا 3 ساله از پیشنهاد شهادتنامه طبی آزاد میباشند. روی خط شهروندان جمهوری تاجیکستان را برای داخل شدن به پروازهای چارتری صادراتی از جانب کمیسی‌های مخصوصی که در نزد سفارتخانه در مسکو و کنسولگری‌های گنرالی در روسیه تأسیس فعالیت می‌کنند ترتیب می‌دهند. در برابر این افضلیت مثل پیشتر به طبقه‌های آسیب‌پذیر شهروندان، پیش از همه به بیماران، زنان کودکدار و خردسالان، همچنین آنهایی که قبلا با مقصد تجارت به روسیه رفتند داده می‌شود. آمده است در خبر وزارت کارهای خارجه جمهوری تاجیکستان. علاوه می‌گردد که هموطنان می‌توانند عریضه‌هایشان را برای بازگشت به وطن در شکل الکترونی با پشته الکترونی به سراغ چارتر تیره روسیه sabachka.mp.tg برای بررسی منبع در کمیسی‌های نوبرده فرستند. ادامه خبرهای روز. در مسکو از 4 یک حصه مهاجران مهنتی بیکار ماندند. چون این آمار در نتیجه گذرانیدن یک تحقیقات از جانب گروه تحقیقات مهاجرت و اتنیکا برمی‌آید. کارشناسان مهاجران سن سال مختلف تاجیکستان، ازبکستان، قرقیزستان و دیگر کشورهای آسیای میانه را پرسیدند. معین نمودند که پاندمی کرونا ویروس به حیات و کار آنها تاثیر منفی گذاشته است. از این سبب نیز بسیاری از مهاجران پرسیده شده در این دوره بیماری برگشتن به خانه‌هایشان را اولاتر دانستند. اما در اینجا باز مسئله بازگشت نیز یکی از مشکل‌های دیگر باقی میماند که مهاجران مهنتی همانا با آن روبرو هستند. بنا به سبب بسته بودن مرزهای همه کشورها، روابط صادر کرده شده در حال حاضر از یک کشور به کشور دیگر امکان دست نمی‌دهد. سبب این کرونا ویروس است که تنها در این زمان پروازهای چارتری صورت می‌گیرند. تحقیقات سوسیولوژی نشان داده است که 74% خارجیان در مسکو بوده هنگام پاندمی از کار رانده شدند یا به رخصتی درازمدت بی‌مزد فرستاده شدند. از همه پرسیده شدگان 40% گفتند که پس‌انداز کوتاه مدت و 13% دیگر گفتند که پس‌اندازهای دراز مدت دارند که تا یک دوره می‌توانند از حساب پس‌اندازهای جمع کرده‌شان زندگی کنند. برنامه اطلاعاتی خبرهای روز را با مهمترین تفصیل خبرهای این ساعته ادامه می‌دهیم. بلاگر روس ماکسیم مارسینکیویچ معروف با لقب تسک در بازداشتگاه موقتی تفتیشاتی رقم 3 شهر چلیابینسک خودکشی کرد. گزارش می‌دهد تاس. جسد ماکسیم مارسینکیویچ در یکی از اتاق‌های بازداشتگاه موقتی تفتیشاتی رقم 3 در چلیابینسک یافت شد که چندی قبل برای انتقال من بعد به مسکو در آنجا آمده بود و هنگام خودکشی در اتاق تنها قرار داشت. گفته می شود در خبر ماه دکمبر سال 2018 دادگاه ماکسیم مارسینکیویچ را در راهزنی و اوباشی گناهکار دانسته و را به 10 سال زندان در مؤسسه اصلاحی نظامش سخت محکوم کرد. و جزا را در جمهوری اسلامی روسیه ادا می‌کرد. طبق اطلاع مفتشان ماکسیم مارسینکیویچ ماه آگوست سال 2013 همراه با شریکانش جنبش ملت‌گرایانه را تأسیس داده است که به شخصان احتمال دست داشتن در خرید و فروش مواد نشه‌دار حمله انجام می‌دادند.
миллатгароён чунин ҳамлаҳоро ба мубориза бо қочоқи маводи мухаддир марбут метонистанд. ҳамчунин аз ин блогери рус ки бо лақаби тесак маъруф буд, чанд муҳоҷири меҳнатии зодагони осиёи миёна низ бо сабабҳои гуногун ҷабр дида буданд. дар моҳи декабри соли 2019 бошад суди шаҳри сиктивар ҳукми ӯро бо бекор кардани иттиҳоми барангехтани кинаву адоват сабук кард. ҳаҷми умумии ҷазо камтар аз 9 сол коҳиш ёфт. ҳимоятгараш Иван Сидорович гуфт ки бо назардошти қоидаҳои нав ки тибқи он як рӯз дар боздоштгоҳи муваққати 1.5 шабонарӯз дар муассисаи ислоҳии низоми умумӣ суд карда мешавад, зерҳимояаш бояд шартан пеш аз муҳлат озод карда шавад. қабл аз он Максим Мартинсевич 3 маротиба ва 8 дафъа инчунин бо чунин иттиҳоми барангехтани кинаву адовати миллӣ ва нажодӣ мавриди муҳокимаи додгоҳӣ қарор гирифта буд. хабари дигар: фестивали 13-уми байналмилалии фарҳанг ва сайёҳии боми ҷаҳон аз 14 то 4 октябри соли 2020 лайв баргузор мешавад. соли 2020 аз ҷумла барои фарҳанг соли махсусан душвор гардид. мо тасмим гирифтем ки ҷашнвораро лағв накунем, балки онро лайв онлайн баргузор кунем. ҳадафи фестивал инъикоси гуногунии фарҳанги минтақа, кишвар ва дар маҷмӯъ ҷаҳон аст ва мустаҳкам кардани ҳамдигарфаҳмӣ тавассути санъат, тарғиби ҳамзистии осоишта ва арзишҳои умумии инсонӣ мебошад, гуфтаанд ташкилкунандагони чорабинии мазкур. инчунин дар доираи фестивал мастер-классҳо оид ба навохтани асбобҳои гуногуни мусиқии кишварҳои иштирокчӣ ташкил карда мешаванд, намоишгоҳҳои расмҳои рассомон ва косибони маҳаллӣ ва ғайра низ ба назар гирифта шудааст. фестивали байналмилалии фарҳанг ва сайёҳии боми ҷаҳон барои ҳифз ва тарғиби жанрҳои суннатӣ ва муосири мусиқӣ ва рақси халқҳои Бадахшон ва дигар минтақаҳои Тоҷикистон кӯмак мекунад. интизор меравад ки дар ин фестивал навозандагони маъруф аз ҷумҳуриҳои Қирғизистон, Ӯзбекистон, Иёлоти Муттаҳидаи Амрико, Афғонистон, Австрия, Фаронса ва Тоҷикистон ширкат варзанд. боми ҷаҳон як чорабинии бошкӯҳи фарҳангиест ки масъулан навозандагон ва раққосон аз минтақаҳои гуногуни Тоҷикистон ва дигар кишварҳои дунё дар як саҳна гирд меоянд. соли гузашта фестивали мазкур дар шаҳри Хоруғи вилояти Мухтори Кӯҳистони Бадахшон доир гардида буд. вазорати шуғл ва равобити меҳнати хориҷии ҷумҳурии Ӯзбекистон дар ҳамкорӣ бо Донишгоҳи дӯстии халқҳои Русия, инчунин Worldix Ӯзбекистон ва Русия курсҳои ройгони забони русиро дар Москав ва 4 шаҳри дигари калонии Русия ифтитоҳ кардааст. менависад подробно.uz. ғайр аз он муҳоҷирони меҳнатӣ метавонанд касбҳоеро ки дар бозори меҳнат ба талабот зиёд аст камилан ройгон аз худ кунанд. лоиҳа ба онҳое ки дар Федератсияи Русия кор мекунанд дар 5 шаҳри калон курсҳои омӯзишии якмоҳа дар доираи 72 соат ва 2 моҳа 144 соат роҳ монда мешавад. курсҳо дар 3 самт: забони русӣ, такмили ихтисос ва аз худкунӣ касби нав дар шаҳрҳои Москав, Санкт-Петербург, Қазон, Екатеринбург ва Новосибирск амалӣ мегарданд. дар мавриди такмили ихтисоси меҳнатӣ тренингҳо дар соҳаҳои хизматрасонӣ, сохтмон ва технологияҳои компютерӣ гузаронида мешаванд. барои роҳати ҳузур дарсҳо ҳам рӯзона ва ҳам шабона аз соати 19 то 22 дар назар гирифта шудааст. ғайр аз ин дар марказҳои таълимӣ хобгоҳҳо низ ташкил карда мешаванд ки нафарони ниёзманд ҳам дар он ҷо иқомат ва ҳам касб меомӯзанд. маълум аст ки тамоми хароҷоти таҳсил ва манзил аз ҷониби фонди дастгирӣ ва ҳимояи ҳуқуқ ва манфиатҳои шаҳрвандони дар хориҷи кишвар қарордоштаи Ӯзбекистон пардохт карда мешавад. ташкилкунандагон қайд мекунанд ки пас аз ба итмом расидани раванди таълим, хатмкунандагон шиносномаи малакаро аз рӯи стандартҳои бозори меҳнат бо нишон додани сатҳи тахассусӣ соҳиб гардида дода мешаванд. дар бисёре аз кишварҳои Аврупо афзоиши ҳолатҳои нави бемории коронавирус сабт карда мешавад, гуфт намояндаи Созмони ҷаҳонии тандурустӣ дар Русия Мелита Войничева зимни як конференсияи онлайнӣ.
همزمان قید کرده شده است که افزایش شماره بیمارانی گرفتار به کرونا ویروس در روسیه به قید گرفته نشده است. در این مورد ما می‌بینیم که در منطقه اروپا در بسیار کشورها افزایش سیرایت به نظر می‌رسد. ما این رو در روسیه نمی‌بینیم، ابراز داشته است ملیتا ووینوویچ. چون این خلاصه ها از جانب سازمان جهانی بهداشت در اساس معلومات هر روزه قبول شده برآورده می شوند. نماینده تشکیلات جهانی بهداشت چراهای اندیشیده مقامات روسیه را در مبارزه با پنجشنبه کووید 19 تصادف نمودند. واکنش عظیم تمامی سیستم تمامی حکومت در همه سطح‌ها که امکان داد شماره سیرایت یافتگان به طور واضح مشاهده می شوند. روسیه از روی شماره آزمایش‌ها در جهان یکی از جای‌های اول را اشغال می‌کند. علاوه نموده است نماینده سازمان جهانی بهداشت ملیتا ووینوویچ. طبق معلومات رسمی تا سنه 16 سپتامبر در سراسر جهان زیاده از 29.7 میلیون نفر مبتلای گرفتار به کرونا ویروسند که قریب 940,000 شهروندان دیگر قربانی این بیماری گردیدند. همزمان 13 سپتامبر سازمان عمومی جهانی تندرستی گزارش داد که در یک روز تقریبا 308,000 نفر به کرونا ویروس سیرایت یافتند که یک از آغاز پاندمی رقم رکوردی می باشد. آخرین تفصیل خبرهای تاجیکستان و جهان را مستقیما روی موج رادیو موجی شنیدید. سلامت باشید.